اسلام عليڪم ناظرين، ڌرتي ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون هيان ماروي ٿهيم. هيڊلائنز سان اڄ جو اوهان کي آگاهه ڪنداسين. گڏيل قومن پاڪستان لاء امداد جي اپيل 16 کان وڌائي 81 ڪروڙ 60 لک ڊالر ڪري ڇڏي آهي. اپيل جنوا ۾ اڄ گڏيل قومن ۽ پاڪستان پاران گڏيل طور پيش ڪئي ويندي. پاڪستان لاء گڏيل قومن جي رابطا آفيسر جولين هارنيس جو چوڻ آهي ته پاڪستان بدترين ٻوڏ بعد پاڻي مان پيدا ٿيل بيمارين کي منهن ڏئي رهيو آهي. خبر اوهان سان شيئر ڪيون پيا، ٻوڏ متاثر موت ۽ تباهي جي ٻئي مرحلي ۾ داخل ٿي رهيا آهن. متاثر علائقن ۾ صحت، غذا، پاڻي ۽ صفائي جي ڪمن ۾ مدد جي ضرورت آهي. پاڪستان جي مدد نه ڪئي وئي ته ٻارن جي بيمارين ۾ خوفناڪ واڌ ايندي. جولين هارنيس موجب ٻوڏ سبب پاڪستان ۾ هن وقت تائين 1700 ماڻهو فوت ٿي چڪا آهن. خبر اوهان سان شيئر ڪيون پيا، گڏيل قومن پاڪستان لاء امداد جي اپيل 16 کان وڌائي 81 ڪروڙ 60 لک ڊالر ڪري ڇڏي آهي. پاڪستان لاء گڏيل قومن جي رابطا آفيسر جولين هارنيس جو چوڻ آهي ته پاڪستان بدترين ٻوڏ بعد پاڻي مان پيدا ٿيل بيمارين کي منهن ڏئي رهيو آهي. ٻوڏ متاثر موت ۽ تباهي جي ٻئي مرحلي ۾ داخل ٿي رهيا آهن، متاثر علائقن ۾ سخت غذا، پاڻي، صحت، غذا، پاڻي ۽ صفائي جي ڪمن ۾ مدد جي ضرورت آهي.